السلام علیکم دوستو، اڄ آئے ودوں علی بھائی کنے دلانا وستی زئی تے ہݨ پہنچے سے۔ اڄ سردی وی زیادہ ہئی تے جوان چاہ دا تھرموس وی چا ہے۔ ایکوں تے کہنا سنڄاݨدے باس۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ایݙو والا، ایݙو، ایݙو، روشنی زیادہ ہے۔ ادا علی دے چھوٹے بھرا تے ساݙے ہی میں سمجھ چھوٹے بھرا عرفان ٹی وی۔ عرفان علی ٹی وی۔ عرفان علی ٹی وی ٹیکنیکل the channel ہے۔ بھیا، ݙو چینل ہن، ہک نہیں۔ ݙو چینل ہن سی، ماشاءاللہ، ایندے چینل چنڳے چلدے پئن۔ اور ٹک ٹاک تے، سنیک تے، ان ایپس دے بارے ویڈیو ݙیندے اور ݙیکھسو، اور جنہیں دوستاں کوں پتہ نہ لڳدا ہوئے تو اوکوں زیادہ فائدہ تھیسی۔ بیٹھے علی بھرا تے اے ہے ایندا سٹوڈیو۔ استاد۔ السلام علیکم۔ وعلیکم السلام، حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہی، خیر ہے، فٹنگ۔ اچھا، توں ساکوں اپݨا اڄ سامان ݙکھا علی۔ ہاں، ݙکھیندے پئے، کوئی مسئلہ ہی کائنی۔ کیا کیا چیزاں ہن تے کیا کیا سسٹم ہے؟ کمپیوٹر تیرے سامݨے لاتے۔ ٹھیک ہے۔ ایل سی ڈی ہے، اوں توں بعد ایݙے ڈیک شیک لڳے پئن۔ واہ۔ ول پچھے ݙو موبائل ہن، سٹینڈ اتے لاتے۔ ٹھیک ہے۔ تے باقی او میوزک واسطے ہک لاتے، اتے ٹی وی لاتے۔ تے ایہے کجھ ہن یار۔ تیرا چنڳا بھلا دا سامان ہے کھابے رابے والا۔ ایندے بغیر کچھ نہیں تھیندا۔ ایویں نا۔ اے کم کرݨا۔ اے کپڑا ساوا وی ٹھیک ہے، جی۔ ویڈیو the back ground واسطے۔ بالکل۔ خیر ہے سی، ٹھیک ہو، فٹ ہو؟ ایݙے اے ہݨ بجلی کائنی، کنٹرولر لاتے۔ اچھا دوستو، سب کنے مزے دی تہاکوں ڳالھ ݙسائی تاں کوئی نیٹ واری نہیں وے چلدا۔ اوپر او ݙانگ میں ݙکھے نا۔ بس اے تیرے نال قسم نال اتنا علی جیڑھے طریقے دے نال نیٹ یوز کرݨا پئے ہے تاں ایندی کمال یار۔ ٻاہر نکل کے ݙکھا سنگت کوں۔ اچھا، اے ایہا بوتل ݙیہدے پیو اتے او بوتل ٻدھی پئی ہے۔ اے ݙانگ لڳا پئی۔ ہاں، اے ݙانگ اے سسٹم ایندے نال وائی فائی اتے کنیکٹ ہے۔ ترے وائی فائی میرے ختم تھی چکن، ترے۔ اچھا۔ بارشاں ہن ختم تھئن، ہݨ ایندے اینکوں بوتل اچ رکھی ویاں۔ یار کمال ہے تیری، توں اتنا محنت نال ویڈیو بݨا کے اپلوڈ کریندی، نیٹ والا ذلالت۔ واللہ دوست نہ ݙیکھن سرائیکی ٹی وی کوں ہے ساݙے اتے۔ اے ہݨ مطلب شکوہ نہیں کرݨا تاں ڳل کریں۔ یار ݙیکھو سی کتنا محنت، کوئی نیٹ واری اتنا نہیں چلدا، ݙیکھو اتنا محنت دے نال۔ پتہ اڄ دا نہیں، ایں حالات نال میں تقریباً لئی کھڑا ہی، تقریباً میرے 2015 the channel ہے۔ 2015 کنے اتنا محنت یار، سارا کترا شہر دے وچ نیٹ ورک خراب تھی، سارا ݙینہہ ڳالھیں کڈھدے سے نیٹ والے کوں۔ کیا کروں دا؟ بس اے چھوٹے چھوٹے ٻال ودن تھئے ماشاءاللہ۔ اے زئی دی وستی ہے، اے شہر ہے۔ چھوٹا جیہا شہر ہے، دیہات ہے۔ دیہات دا شہر ہے ماشاءاللہ۔ اتھاں کیڑھی کیڑھی چیز دیاں سہولتاں مل ویندین علی بھائی؟ سہولت کشے دی۔ کشے دی۔ ڈی جی خان۔ شہر ہونا۔ دوستو، اتھاں گھر دے سودے او اتھاں گھنسن، مہانگے ملدن۔ شہر ذرا سستے۔ بالکل، دیہات دے وچ جیڑھی چیز ہوسی، شہر کنے دگنا چگنا ملسی اور اصل ہی نہ ملسی۔ پتہ تھی وی ویندے، ہݨ شہر کنے جیڑھے سامان چا کے آندن نا، ول اتھاں مہینے انہیں کوں سٹاک ہی کریندن، ول وچیندن۔ آخر انہیں تے خرچہ لازم تھیندا ہوسی۔ اے تے بالکل صحیح ہے، لیکن ڳالھ ہر کوئی اپݨے ٻالیں ٻچیں واسطے روزی پٹیندا ٻیٹھے۔ باقی الحمدللہ وقت پاس تھی ویندے۔ چلو اللہ مالک یار، اتھاں نیٹ دی سہولت جیویں ہسپتال، سکول، اے چیزاں تے ݙیون۔ ہسپتال کائنی، سکول ہے تے تقریباً جݙݨ دا سکول بݨے، ہوں ٹائم the اڄݨ اونویں پرائمری ویندا پئے۔ تے ہک میرے دل وچ خواہش ہے، جݙݨ ہی پوری تھیوے، روڈ تے ماشاءاللہ بݨدا پئے۔ روڈ بݨدا پئے۔ ہک ہسپتال بݨ ونڄے، لیکن ݙوجھا جیڑھا ہے سکول ہے، اینکوں مڈل کیتا ونڄے۔ بالکل، اے ڳالھ تاں صحیح تساں سوہݨی کریندے پیو، فائدے دی ڳالھ ہے۔ استاد ہی سکول وچ پڑھدے رہ ڳئے، اڄݨ تک او پرائمری ہے۔ اڄݨ تک پرائمری ہے، ایکوں اپ گریڈ کیتا ونڄے، ایکوں مڈل دا درجہ ݙتا ونڄے۔ ڈی جی خان اتنا سفر نہیں کر سڳدے۔ میں اپݨی تعلیم کوں ادھورا چھوڑ ڳیا ہی سکول دی وجہ توں۔ میرے بھرا ہے، اے 8 تک پڑھے، ٻاہر دروک دروک۔ آخر بندہ نہیں پہنچ سڳدا، غربت دا حالات، غربت دا حالات۔ شہر وچ چلو مڈل بندہ اتھاں ہی کر ونڄے، ول کجھ نہ کجھ گزارا تھی ویندے۔ اگر کوئی بندہ ݙیکھے، کوئی وݙے جیڑھے عہدیدار ہن، تے ایں چیز تے غور کریسو، یقین منو اتھاں پوری زئی اچ تقریباً 1500، 1600 آبادی ہے، انہیں اچ میٹرک پڑھیا ہک شخص ہے۔ اچھا۔ باقی سارے ان پڑھ۔ اے ول کݙے ویسن؟ انہیں کوں تے ایہو پچھے درک بھڄ کرݨے۔ پچھے صاف ظاہر ہے حالات خراب تھی ونڄن، تعلیم نہ ہووے، شعور نہ ہووݨ دی وجہ توں۔ جی۔ اللہ پاک بہتری کریسی، جیڑھے دوست تعلیم تے توجہ ݙیون۔ میݙی ہݨ ݙاڑھی چٹی تھی ڳئی ہے، میکوں افسوس ہے میں پڑھ نہیں سڳیا۔ نہ تاں میرے جیڑھے نمبر لاتھن سارے کنے فرسٹ ہی اچ ہم، میں پوزیشن اچ آندا ہم۔ آخر کار میکوں تعلیم چھوڑݨا پئے ڳئے ہی مجبوری توں، کیونکہ میرے گھر کے دور، اگر میں شہر ونڄ پڑھاں تاں اخراجات ہن، او اساں نہیں سے پورے کر سڳدے۔ باقی اللہ بہتری کریسی۔ اللہ بہتری کریسی، چاہ پیووں۔ آؤ۔ چاہ آندی ٻیٹھے عرفان بھائی۔ کیا حال ہے من بھائی، ٹھیک ہو، خیریت ہے، فٹ ہو؟ راضی بازی خیر خیریت ہے؟ وال ٹھیک ہن یار، سارے کرے وال ہن۔ کیا امیج ویسی؟